اینا بھی اسہ یار اس اس زیہا۔ اسٹ یاری دنیا ٹی مریک، اسٹ اللہ تون یاری مریک۔ دا فقیر بائے بڑزا تس، پائے اللہ نا قدرت آن بھی خیرات، حلوہ بھی کنفیس کنے، چھپل بھی خلفیس کنے، بے عزت بھی کرفیس کنے، اللہ نا انصاف۔ ہاں، اللہ تون انصاف ارے، کنا اللہ بے انصاف افک۔ اللہ اسہ ڈول اسہ وخت آ انصاف کے کل مخلوق تو۔ دا نن نی بے انصاف ان۔ بھلا تا پین ءِ، چنکا تا پین ءِ، پیسہ والا نا پین ءِ، غریب نا پین ءِ، امیر نا پین ءِ، اوڑتو دا گڑا اف۔ اونا انصاف ءِ صرف داڑے تول کر، چاہے امیر اسے یا غریب اسے، کھسکنے پچاک تا مسٹو۔ چاہے چوٹی نا دولت مند اسے، شاہ اسے، گدا سے، نواب اسے، سردار اسے یا فقیر اسے یا غریب اسے، روح تا قبض مس، کفن نا تا پچاک مسٹو اور او بھی پیہن مور۔ سوال پیدا if care کہ پر رنگی او ہتے، حج دا پچ ہتے وی کتہ، امریکہ آن خواہفی وی کتہ؟ نا۔ اللہ نا انصاف نے دنیا ٹی نظر بریک۔ خالق کائنات نا انصاف ءِ ہرک۔ دا نیاڑی مستی ہنا شوک ہلک یا کھب ہلک یا ہمر مس، نتان پنا، نتنا پننگ اوڑکہ ہندا مس کہ فوت بھی کرے۔ دنیا ڈنڈورا تس کہ دا فقیر پٹا دادے۔ بازار نا داتا ہم پیشتماسو، ایتان پیشتمتویسو۔ دنیا مشہور کرے کہ فقیر پٹا دادے، ہلکو فقیر ءِ۔ پائے ظالم دہنو بھی علم مریک نے تو نی پٹاس ناجائز بد دعا کریس، مائی پنا پننگ تو کھسک بھی۔ پائے بابا، ای نہ پٹانٹ کسے، نہ بد دعا تسنٹ، خدا گواہی ہچ کتنٹ۔ پائے نا، نی پٹانس تہ نا پٹنگ آن کھس۔ دنکہ ننا مشہور پائے فلانی پٹ کنا پاڑے کشا، فلانی نا پٹ دہن افک۔ ہنت اس اللہ نا طرفا مریک، پٹ it ہزار پٹ نے تے ہچ مننگ کپک۔ ہاں، باوہ لمہ نا پٹ ہلیک، حدیث ٹی ارے۔ باوہ لمہ نا بد دعا ہلیک۔ باوہ لمہ نا ہیت سمے۔ اگہ باوہ ہندا خاطران تو حدیث شریف ٹی بریک، دا چنا تینا لمہ غاتے کہ پنت فرمانے، باوہ تے کہ پنت فرمانے کہ غلط توار کپبو تو چنکی ٹی، او شوم، او فلانی، او مون نے پیہن، او مون، پیہن تو پاپس مون، مون نے مون، او خیراتی، او فلان، ہندا بد دعاک لگرہ اور مریک بھی مون تو مون ولا۔ شوم پیدا مریک۔ دا باوہ لمہ نا بد دعا خراب ءُ گڑاس۔ بہرحال، پائے بابا، دا تومکا یار آتا نیام اٹی جھگڑا اسک، فقیر پائک۔ اونا یار کنتو جھگڑا کرے، کنا یار اوڑان بدلہ ءِ ہلکک۔ مائی نا یار کنے خلک، کنا یار ءِ برداشت متو، کنا یار کنا بدلہ ءِ ہلک۔ دا اللہ ءِ۔ نوجوان ءِ کشار۔ ہائے، لاوارث کہ بندغ مریک، انت اس کہ اس پہ چھٹا جنگل ٹی داسہ بننگ کپک، خلیرہ تہ۔ خوراک آک چھٹار، جوانی کمزور مننگ ٹی ءِ۔ دیر اف، ارغ اف۔ دانگ چک خلیک ہچڑا اف، دانگ خلیک ہچڑا اف، مونی ہرک ہچڑا اف، پدی ہرک ہچڑا اف۔ مایوسی بھاز خرابو گڑاسے، اور ولدا ہرا وخت آ اللہ پناہ تے سکرات نا وخت آ انسان مایوس مس نا، بھاز خرابو گڑاسے۔ ہرا وخت آ خنک کہ داسہ روح کنا قبض مننگ ٹی ءِ، نت تا طرفان نک شل مریرہ، خنک زڑرہ، گڑا انسان او وخت آ بھلو افسوس اس کیک، کس ءِ رہی آ تینا خنپک۔ دا نوجوان جنگل ٹی موت واقعہ مننگ ٹی ءِ، دانگ ہرا کس اف، دانگ ہرا کس اف، مونی پدی کس اف، بڑزا ہرا۔ اللہ، اے کنا پروردگار، اگر ای گناہ کیو تب بھی نا شان ٹی کمی بفک، کنا رب کنا 40 سال نا گناہ تے اگر نی معاف کیس نا خزانہ ٹی کمی اف۔ ہاں۔ الہ العالمین، 40 سال آن ای گنہگار اٹ، اے کنا رب، 40 سال مریک ای بد کردار اٹ، اینو پکا توبہ کیوہ کنا رب۔ اللہ کنا توبہ ءِ قبول کر۔ اللہ۔ هل من مستغفر، ارے کسس، فاغفر له، طلب کے استغفار، کنا رب فرمائے فی اودے معاف کننگ کی توسنٹ۔ ارے کسس۔ هل من مستغفر، هل من تائب، ارے کسس توبہ کروک، هل من سائل، ارے کسس سوال کروک، ای اونا سوال ءِ قبول کیو۔ کنا آقا فرمائفک، کل تو تان زیادہ، تمام دے تان زیادہ، تمام گھڑی تان زیادہ، تمام وقت آتان زیادہ کنا اللہ رمضان شریف نا خاص کر سحور نا وقت آ با ملک نا۔